السلام علیکم شرفدار آک، اولیکو وار شاید دن مروئے کہ شاعری آن علاوہ اینو اسہ نثر ئنا کتاب اسے نا حوالہ ٹی نم تو ہیت و گپ مروئے۔ داڑان مست ننا چیف ایگزیکٹو آفیسر خواجہ عبدالقیوم بیدار کہ کتاب مڈی پروگرام ءِ کریکہ، او شاعری تون اوار اوار نثر ئنا ہم گڑاس کتاب آتا حوالہ ٹی پاریکہ۔ دا کتاب ءِ خواجہ نور خان نواب نا اسہ ناول اس گوکڑت 2020 ٹی براہوئی ادبی سوسائٹی نا نیمہ غان چھاپ مس۔ گوکڑت ناول ءِ اگر نن مطالعہ کین تو ننے ہندن لگک کہ بلوچستان ہیت کننگ ٹی ءِ، انتئے کہ دا ناول ٹی ہرا زیبائی ٹی بلوچستان نا ثقافت، ہرا زیبائی ٹی بلوچستان نا ماضی، حال اور حتیٰ کہ بلوچستان نا مستقبل نا ہم گڑاس داٹی دروشم نگاری ارے۔ دا ناول نا ہرا کہ مرکزی کردار ءِ، پیرہ زمان، اصل ٹی او زمانہ ءِ، یعنی کہ بلوچستان نا ہمو وخت، چاہے او گدرینگانے، چاہے او موجود ءِ یا او مون مستی بریکک، وخت کہ ارے نن تو ہیت کننگ ٹی ءِ پیرہ زمان نا کردار ٹی۔ گوکڑت کہ ارے بولان ٹی اسہ علاقہ سے نا ہم پن ارے، داڑے کہ ہرا پن ءِ گوکڑت، علامتی وڑ اٹی دا پن ءِ تخنگانے ناول آ۔ گوکڑت اسہ ہندنو خل اسے ہراڑان کہ بارود جوڑ مریکک، اور دا خل ئنا خاصیت دادے کہ او تانکہ تخوک ءِ تینا جاگہ غا کس اسے تکلیف تفک، ولے ہرا وخت آ اوڑا چڑینک اس لگا تو او خاخر ہرفیکک۔ گوکڑت کہ ارے اسہ خل اس ہم ارے، یعنی کہ ہمو خل ہراڑان بارود جوڑ مریک، اور بولان ٹی علاقہ اس ہم ارے۔ اگہ ای دا ناول آن گڑاس نم کہ خوانو تو او لکھوک ءِ کہ اینو خاخر نا دامون ایمون پیرہ زمان، ڈاکٹر دلمراد، ماسٹر علی بشخ، حکیم پازل، کاسو شوان و پیرہ زمان نا ماک و نواسہ غاک تولوک ئسرہ۔ خواجہ غاک، اینو ہم حکیم پازل تینا براہوئی گری آ دارو درمان تا بارو اٹی نمے معلومدار کیک۔ پیرہ زمان بشخندہ کرسا پارے۔ کل چپ ئسرہ۔ ڈاکٹر دلمراد تینے مون آ کشسا پارے، پیرہ دن پاگہ نن بش مرین کان۔ دنیا ہراڑے سر مسنے، میڈیکل سائنس تینا ترقی نا گڈیکو پوڑی اٹے۔ نن داسکان کہ براہوئی گری نا دارو درمان تون اختہ ان۔ حکیم پازل خشمینگسا و تینا گٹ ءِ ککریفسا پارے، او باوہ، میڈیکل بھاز مستی ہنانے۔ دوا دارو جوڑ کروک آ کارخانہ غاک ننا ہندا مش ئنا دارو تے اڑزان ہلسا اوفتیان انگریزی دارو جوڑ کیرہ۔ آکوپنکچر، سٹیم تھراپی، انت پارہ اودے، فزیو تھراپی، خیال خلنگ، داغ تننگ نا پوسکن آ دروشم آکو۔ فرق ہندادے کہ ننا فیس کم ءِ، نن دارو ءِ اڑزان بہا کینہ، پارہ کہ مفت دو بروک آ گڑا ءِ قدر اف۔ ہنگے آہا، ارے یا اف؟ ارے نا سائیں؟ شاباش۔ ہنگے آہا، ارے یا اف، دا پارہ تکیہ کلام اسہ کہ گڑاس بندغ ٹی اسہ ہیت ءِ وار وار آ پاننگ نا عادت ءِ۔ تو داڑے ہم کہ ارے حکیم پازل کہ ارے اسہ ہندنو کریکٹر سے ہرانا کہ تکیہ کلام ءِ، ہنگے آہا، ارے یا نہ اف سائیں۔ داڑان بیدس کنا ذاتی آ مشورہ ءِ کہ اسہ وار، بیرہ اسہ وار کم سے کم دا ناول خواننگے، دا انشاءاللہ نمے گچین لگوئے، بلکہ دانا بارو ٹی تینا خیالات آتا درشانی ہم کبو۔ اور دا کتاب نمے براہوئی کتاب مرکز سپنی روڈ آ رسینگوئے۔ عزیز بیدار ءِ اجازت ءِ دبو، اللہ نما نگہبان۔